السلام عليڪم پيارا دوستو سنڌي پوائنٽ ڊاٽ ڪام جي طرف کان توهان کي ڀليڪار چئون ٿا. اڄ جي هي شارٽ وڊيو اسان هڪڙي چينل جي شائوٽ آئوٽ لاء ٺاهي آهي جيئن توهان اسان جي هن چينل کي پيار ڏنو ۽ سبسڪرائيب ڪيو ۽ هن وقت ماشاءالله اسان وٽ 4500 سبسڪرائيبر آهن تيئن ئي هڪڙو ٻيو چينل مان توهان سان شيئر پيو ڪيان اڄ ان چينل ۾ به توهان کي سنڌ يونيورسٽي جي باري ۾ تمام گهڻي انفارميشن ملندي هن چينل تي به توهان کي تمام گهڻي بهترين معلومات ملندي جيڪا ايڊميشن اسڪالرشپس جابس سان رليونٽ هوندي ان کان علاوه ٻيون ٽيڪنيڪل وڊيوز به موجود هونديون توهان اي ميل اڪائونٽ ڪيئن ڪريئيٽ ڪيو يوٽيوب جا چينل ڪيئن ڪريئيٽ ڪيو ته هتي توهان کي تمام گهڻي بهترين ٽيڪنيڪل سپورٽ ملي ويندي ته جيئن توهان هن چينل کي پيار ڏنو ۽ هن ۾ سبسڪرائبر وڌايا تيئن توهان کي گذارش ڪيون ٿا توهان هن چينل کي به سبسڪرائب ڪيو ياسر لرننگ هب کي هن کي سرچ ڪرڻ تمام آسان آهي جسٽ سرچ بار ۾ توهان لکندو ياسر لرننگ هب ته توهان وٽ چينل اوپن ٿي ويندو ته هي ڏسو هن چينل کي توهان جسٽ ڪلڪ ڪندو ته هي اچي ويندو ان کان پوء توهان سبسڪرائب ضرور ڪجو سبسڪرائب ڪرڻ کان پوء توهان ڏسو هتي تمام بهترين وڊيوز موجود آهن جن ۾ ڊپارٽمنٽس کي چوائس فل ڪرني سي پهلي هي وڊيو ضرور ديکين سي پي اين توهان 30 سيڪنڊن ۾ ڪلڪيوليٽ ڪيئن ڪيو بهترين وڊيو آهي لو C P N high C P N departments ڪهڙا آهن ان جي باري ۾ انفارميشن آهي ان کان علاوه جيڪڏهن توهان اڳتي هليا ويندو ته ڪافي ساريون ٻيون وڊيوز به آهن جن ۾ ڪجهه ٽيڪنيڪل وڊيوز به آهن اي ميل ڪيئن ڪريئيٽ ڪيون ۽ ان کان علاوه توهان جيڪڏهن ڏسڻ چاهيو ٿا ڪي سنڌ يونيورسٽي ۾ توهان هينئر ايڊميشن وٺو پيا ته ڪورس اسڪيم جيڪي ڊفرنٽ آهن ته توهان ڪورس اسڪيم جي باري ۾ وڊيو ڏسي سگهو ٿا ته توهان کي هتي گائيڊ ڪيو ويندو ته جيڪا 4 ايئرس جي اوور آل ڪورس اسڪيم آهي ڪنهن به ڊگري پروگرام جي اها توهان ڪيئن ڏسو مطلب ته هن چينل تي توهان کي تمام يوزفل معلومات ملندي. ياسر لرننگ هب جو جيڪو سبسڪرپشن لنڪ آهي اهو هن وڊيو جي ڊسڪرپشن باڪس ۾ موجود آهي. سو اسان اميد ٿا ڪيون ته توهان هن چينل کي ضرور سبسڪرائيب ڪندو. هن چينل جو لنڪ پنهنجي دوستن سان به شيئر ڪيو. ايڊوانس ۾ توهان جون وڏيون مهربانيون. پنهنجو تمام گهڻو خيال رکجو. الله حافظ.